سیکیورٹی فورسز ءَ بلوچستان ءِ دمگ دالبندین ءَ ناشرکاریانی ہلاف کاروائی کتگ۔ سیکیورٹی فورسز ءَ بروقت ءُ موثر کاروائی ءَ درستاں شش ناشرکار جنگ بوتگ۔ سیکیورٹی بنشون ءَ گوشتگ کہ ناشرکار کوہ غار ءَ پناہ زرتگ۔ سیکیورٹی فورسز ءِ نیمگ ءَ چہ بنجل نشانگ جوڑ کنگ بوتگ۔ عدالت عالیہ بلوچستان ءَ ضلع کوئٹہ ءَ اساتذہ ءِ تعیناتانی ءُ بدلیانی درگت ءَ تفصیلی رپورٹ لوٹ کتگ۔ گشتانک ءَ دو باسکی بینچ قائم مقام چیف جسٹس محمد کامران خان ملاخیل ءُ جسٹس گل حسن ترین ءَ کتگ۔ کیس خیر محمد شاہین بنام ڈائریکٹر ایجوکیشن ءُ دیگر آئینی درگت ءَ ایشی ءِ تہا موقف اختیار کنگ بوتگ۔ اے دگہ چار ءَ چہ گیش اساتذہ کوئٹہ ءَ تعینات انت۔ اتل ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا کوسٹ گارڈ چیک پوسٹ ءِ سرا چیکنگ ءِ نام ءَ بازیں کلاکاں بسانی دارگ ءِ سبب ءَ یک کسانیں چکے بیران بوتگ۔ بنشون ءِ ردا چک بیمار بوتگ ءُ علاج ءِ واستہ کراچی ءَ روگ ءَ بوتگ۔ ٹریفک ءِ جام بوگ ءُ کوسٹ گارڈ ءِ چیکنگ ءِ نام ءِ سرا چک بیران بوتگ۔ نصیر آباد ءَ محکمہ پی ایچ ای ءِ بے پرواہی ءِ سبب ءَ ڈیرہ مراد جمالی ءَ گوستگیں بازیں روچاں آپ ءَ چہ زبہریں۔ بلز نہ دئیگ ءِ سبب ءَ واپڈا ءِ واکدار واٹر سپلائی ءِ لین برتگ، چریشی ءِ سبب ءَ دمگ ءَ آپ ءِ تنگی اِنت۔ دری کارانی وزیر ءَ خیبر پختونخوا حکومت ءِ واتر کتگیں بلٹ پروف گاڑی بلوچستان حکومت ءَ دئیگ ءِ کڈنی داتگ۔ وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ کہ بلٹ پروف گاڑی زوت ءَ بلوچستان ءَ دیم دئیگ بہ بنت۔ بلوچستان ءَ بلٹ پروف گاڑی رسگ ءِ سرا ناشرکارانی گرودار ءِ کوشش توقف رسیت۔ کوئٹہ ءَ پرشتگیں دگانی سبب ءَ ٹریفک ءِ جیڑہ باز سنگین اَنت۔ پرشتگیں دگ ٹریفک جام بوگ ءِ سبب ءَ مہلوک گیش تکانسر بوتگ۔ ہمک روچ ٹریفک پسند، ایشی ءِ بنکی آسراتی ہم نیست اِنت۔ قومی اسمبلی ءِ قائمہ کمیٹی برائے I T and ٹیلی کام ءِ دیوان ءَ حکومتی اراکین بنجاہی وزیر برائے I T Shiza فاطمہ ءِ سرا ایراد گپتگ ءُ گوشتگ کہ I T ءِ ترقی ءِ دعوی ایوک ءَ مزنیں شہر ءَ داں محدود اِنت ءُ مہلوک ءَ بنکی آسراتی ہم نہ رسگ ءَ اِنت۔ کمیٹی ءِ موبائل سگنلز ءُ انٹرنیٹ سروس ہم ہراب اَنت۔ کارپدانی سرا تحفظ ءِ درشان کنگ بوتگ۔ وفاقی وزیر شزا فاطمہ ءَ گوشتگ کہ ملک ءَ اسپیکٹرم ءِ کمی ءُ آمیدگساں زیر سماعت کیسانی سبب ءَ نیلامی ءَ تاخیر بوگ ءَ اِنت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ کہ وفاقی نیمگ ءَ چہ صوبائی حکومتاں گندم بہا زورگ ءِ اجازت کامیابی اِنت۔ گندم ءِ کمی نہاد 4000 کلدار فی من ءَ کم بوان لوٹیت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ دہکان مراعات دیان ءَ لوٹ اَنت کہ ایشی گیش گندم پیدا بہ کناں، ہمینچو کہ اسٹاک ءَ بہ، ہمینچو گندم امپورٹ کنگ مہ بیت۔ شکارپور ءَ سندھ ءِ رینجرز ءَ مزنیں سوبمندی ءَ چہ 70 ءَ چہ گیش ڈونگ مروچی وت ءَ قانون ءِ حوالہ کتگ۔ ڈونگانی سرنڈر کنگ ءِ مرکزی مراگش پولیس لائن گراؤنڈ ءَ برجم دارگ بوتگ۔ مراگش خاصیں مہماندار دری کارانی وزیر سندھ ضیاء الحسن نجار بیت۔ صوبائی وزیر داخلہ سندھ ضیاء حسن نجار ءَ گوں آئی جی سندھ غلام نبی میمن ءَ ہم بیت۔ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ شبلی فراز ءُ عمر ایوب ءَ نااہل کنگ ءِ سرا درخواستے مقرر کنگ بیت۔ رجسٹرار آفس ءَ دو گشتاں شتگاں، چار درخواست انی داں جتگ۔ درخواست ءَ ہوار 32 کتاب ہم شامل اَنت۔ آئینی بینچ ءَ کیس اوشتاتگ۔ پنجاب ءَ ہما انتخابات بوگ ءَ اَنت، آئی بائیکاٹ کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ پولیس ءَ یکیں خاندان ءِ یرغمال ءَ 25 مردم بازیاب کتگ ءُ رپورٹ پیش کتگ۔ پولیس ءَ عمل درآمد رپورٹ جسٹس حسن اکبر ءِ آمدگس ءَ پیش کتگ۔ رپورٹ ءِ ردا درستیں یرغمالی مردم علی اصغر جمالی ءِ زمین ءَ چہ بازیاب کنگ بوتگاں۔ پولیس ءَ مین وارڈ سٹاپ ڈسٹرکٹ بے نظیر آباد ءَ کاروائی کتگ۔ پشاور، خیبر پختونخوا چہ افغانستان باشندہ ہوار غیر قانونی تارکین وطن ءِ واتری سلسلہ برجاہ اِنت۔ خیبر پختونخوا محکمہ داخلہ گوشتگ کہ صوبہ ءَ چہ انی داں 625,822 افغان باشندہ واتر بوتگاں۔ 616,000 افغان باشندہ برائے طورخم افغانستان ءَ واتر بوتگاں۔ محکمہ داخلہ خیبر پختونخوا ءِ ردا 594,000 ءَ چہ گیش افغان مہاجرین ءَ رضاکارانہ طور ءَ افغانستان ءَ واتر بوتگاں۔ بیسیمہ ءِ سیاسی ءُ سماجی راہشون مشترکہ پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ گوستگیں 1.5 ماہ ءَ چہ کورگی فیڈر لین در قانونی درچ ءَ بند کنگ بوتگ۔ اے گام پی ڈی سی ءِ بلا جواز احکامات ءِ سرا ایس ڈی او واپڈا بیسیمہ عمل ءَ آرتگ۔ راہشوناں گوشتگ کہ لین بند بوگ ءَ ابید واپڈا آپریشن وتی پرائیویٹ اہلکارانی وسیلہ ءَ گورگہ ءَ مہلوک ءَ چہ لکاں کلدار وصول کنگ ءَ انت، ہما کہ ناانصافی ایں۔ کورگی فیڈر ءِ کساس 30 فیصد کنکشنز بل بازیں وہد ءَ چہ بدنیتی ءِ بنا بیسیمہ فیڈر ءَ واشک ءَ جم کنائینگ بوتگاں، ہمائی ءِ کساس زر 40 لکھ کلدار ءَ چہ گیش آں۔ تفتان بس ٹرانسپورٹ یونین کوچ سروس اعلیٰ حاجی اللہ بخش بادینی ءُ جنرل سیکرٹری حاجی عبدالمالک محمد حسنی ءِ سروکی ءَ مشترکہ پریس کانفرنس کتگ۔ آل پاکستان پرائیویٹ ٹینکرز یونین ضلع چاگی ءِ صدر سردار علی احمد نورازئی ءُ ٹرک ایسوسی ایشن بلوچستان ءِ صدر حاجی نور جان شاہوانی ءُ آئی ءِ سرجم ءَ پلہ مرزی درشان کتگ۔ پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ میر تاج محمد مینگل ءَ حکام ءَ چہ لوٹ کتگ کہ توزکی دمگ ءَ چہ ریک دیر کنگ بہ بنت۔ الیکشن کمیشن آف پاکستان ءَ پنجاب ءِ بلدیاتی گچینکاری ءِ درگت ءَ تحریری فیصلہ شنگ کتگ۔ الیکشن کمیشن ءَ تحریری فیصلہ ءَ گوشتگ کہ پنجاب اسمبلی ءَ پنجاب مقامی حکومت ایکٹ 2025 ءَ منظور کتگ۔ الیکشن کمیشن ءَ پنجاب حکومت ءِ نیمگ ءَ چہ نمدی رستگ۔ پنجاب حکومت ءَ نوکیں قانون ءِ سرا عمل درآمد ءِ واستہ 4 ہفتگ ءِ وھد لوٹ کتگ۔ فیصلہ ءِ ردا الیکشن کمیشن 21 اکتوبر ءَ معاملہ ءِ جائزہ ءَ زوریت۔ لاہور ءَ غیر قانونی افغان شہریاں انخلا گڈی مراحل ءَ سر بوتگ۔ کیپٹل سٹی پولیس افسر سی سی پی او بلال صدیق کامیابی ءَ دراہیں غیر دستاویزی افغان باشندہاں واتری ءِ واستہ کریک ڈاؤن ءِ حکم داتگ۔ ابید آہانی کہ ہما جائز وڑا ادا جاہمنند آں۔ بلال صدیق کامیابی ءِ سرا زیر صدارت سینئر پولیس افسرانی دیوان بوتگ۔ پاکستان ءَ وتی نو نزیکی ملکاں گوں ہوار تجارتی خسارہ روکی مالی سال 2025 2026 ءِ اولی سے ماہی 34.54 درسد گیشی ءَ گوں 3.93 ارب ڈالر داں سر بوتگ، ہما کہ گوستگیں سال ءَ ہمے وہد ءَ 2.921 ارب ڈالر بوتگ۔ بنشون ءِ ردا خسارہ ءِ گیشی مزنیں سبب پاکستان ءِ دمگی ملکاں برآمدات ءِ کمی انت، سوائے چین ءَ اودا معمولی بہتری گندگ بیت۔ نوشکی ءَ سلاہ بندیں ارش کنوکانی تیرگواری ءَ چہ دو پولیس اہلکار شہید بوتگ، ایشانی پد حملہ آور فرار بوتگ۔ پولیس اہلکارانی لاش نادراہ جاہ ءَ سر کنگ بوتگاں۔ پولیس ءَ دمگیر ءَ زوران ءَ حملہ ارش کنوکانی شوہاز بندات کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ سچل ءِ دمگ ءَ چہ بیگواہیں پیسرگیں ایم این اے ناصر پنوار ءِ بازیابی ءِ درگت ءَ درخواست ءِ سرا گمشدگی ءِ مقدمہ درج کنگ ءِ کڈنی داتگ۔ سندھ ہائی کورٹ ءَ اے کیس ءِ سماعت بوتگ۔ ایس ڈی پی او سچل ایس ایچ او آمید گس ءَ پیش بوتگاں۔ آئی ءِ موقف اپنائینتگ، بیگواہیں شہری ءِ تلاش ءِ عمل برجاہ۔ درخواست گزار ءَ گوشتگ کہ نثار پنوار کساس 2 ماہ ءَ چہ لاپتہ انت۔ سیکیورٹی فورسز ءَ سوبمندی آپریشن کنان ءَ یک خوارجی ہلاک کتگ، وہدے کہ یک ٹپی جاور ءَ فرار بوتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا فورسز ءِ باجوڑ ءِ دمگ ءَ خوارجانی ہلاپ کامیاب کاروائی ءِ رد برجاہیں انت۔ چیریں ہال ءِ ردا شاہی تنگ ءِ موجودگی ءَ گاری ءِ سرا گاج جنان ءَ سیکیورٹی فورسز ءَ سرجمیں کاروائی کتگ، ہمودا کہ خوارج ءِ نیام ءَ شدید دو نیمگی تیرگواری بوتگ۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ کہ مدارس یا مساجد ءِ بندش ءِ درگت ءَ پندل سازی کنگ بوگ ءَ انت، ہرچ مدرسہ بند کنگ نہ بوگ ءَ انت۔ کراچی ءَ وفاقی وزیر داخلہ محسن نقوی ءَ چیئرمین سنی تحریک محمد سروس اعجاز قادری ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءِ موہ ءَ سینئر وزیر سندھ شرجیل انعام میمن ءُ صوبائی وزیر سید ناصر حسین شاہ ہم وزیر داخلہ ءِ ہمراہ بوتگ انت۔ کوئٹہ ءَ تھانہ صدر ءِ حدود ءَ منو جان روڈ ءِ سرا زالبول ٹیچر ءِ کوش ءِ واردات ءِ سیریز کرائم انویسٹیگیشن ونگ ءَ مزنیں پیشرفت کنان ءَ مرکزی ملزم محمد جہانزیب دزگیر کتگ۔ چھاپہ ءِ نیام ءَ ملزم لیڈی چوک کلی جیو ءَ چہ دزگیر کنگ ءَ واردات ءَ کارمرز بوؤکیں موٹر سائیکل ءُ ہیلمٹ ہم برآمد کنگ بوتگ انت۔ بلوچستان حکومت ءِ نیمگ ءَ چہ چین ءَ چہ بہا زرتگیں 81 کروڑ کلدار ءِ مالیت ءِ 21 گرین ءُ پنک بس کراچی بندرگاہ ءَ رستگ اَنت، ہما کہ آؤکیں ماہ ءِ اول ءَ کوئٹہ ءُ تربت ءِ سڑکانی سرا ہلینگ بنت۔ محکمہ ٹرانسپورٹ بلوچستان ءِ ردا 17 بس کوئٹہ ءُ چار بس تربت ءَ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ تہا ہلینگ بنت۔ پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ تجارتی چست ءُ ایراں سرجمیں وڑا بند اَنت۔ راہداری تجارت ہم معطل بوگ ءَ چہ ٹرک ءَ پریں ورد ءُ وراک ءِ اشیا ہراب بوگ بندات بوتگ اَنت۔ وزارت خارجہ ءِ بنشون ءِ ردا پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ دو نیمگی تجارت ءِ حجم 2 ارب ڈالر ءَ چہ گیش اِنت۔ موجودہ بندش ءِ سبب دوئیں نیمگ ءَ چہ تاجر ءُ ٹرانسپورٹرز شدید تاوان ءِ دیمپانی اَنت۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشتگ کہ ملکی سلامتی ءِ ہچ وڑیں ہلاف ورزی ءِ سرا مئے رد عمل ترند بیت۔ پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ جنگ بندی بوتگ، اگاں دوبر ہلاف ورزی بوت گڑا افغانستان ءَ پیش دئیگ بیت۔ ہچ وڑیں شدتی گل اوپار کنگ نہ بیت۔ محسن نقوی ءَ گوشتگ کہ اگاں ٹولی سلاہ چست کنت گڑا آئی ءِ ہلاف ایکشن زورگ بیت۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ پاکستان ءَ معاشی محاذ ءِ سرا خاصیں سوبمندی رستگ، گران نہادی ءِ شرح سنگل ڈیجٹ ءِ سرا اتکگ۔ چینی میڈیا ءَ وتی بیان ءَ دیان ءَ محمد اورنگزیب ءَ گوشتگ کہ سی پیک ءِ دومی مرحلہ ءَ پیشرفت بوتگ، چست ءُ ایر ءِ نوکیں موہ ہم زیر غور اَنت، ذخائر ڈھائی ماہ ءِ درآمدات ءِ ہاترا کافی اَنت۔